واش راكم مساكم، مرحبا بكم في فيديو. كتمنى تكونوا كاملين بخير وعلى خير. مرحبا بكم ناجي، مرحبا بكم في فيديو جديد. الا كنتو كتفرجوا الصباح كتمنى نهاركم داز مزيان، والا كنتو كتفرجوا في العشيه كنتمنى صباحكم يكون داز مزيان والغدا ولا العشيه الجاي يكون احسن ان شاء الله. الا مشيتي حتى جمعتي لي زاكسيون كاملين اللي طراو في لو غران بري ديال السعوديه، ولي زاكسيون كاملين اللي طراو في لو غران بري ديال البحرين، ما غاديش يوصلوا حتى شي درجه لداكشي اللي طرا كاع في الغران بري ديال استراليا. دي ريد فلاغ، دي سيفتي كار، دي غرو كراش اونتر كو ايكيبي، دي غرو كراش اونتر امي، دي غرو كراش اونتر ديفيرونت ايكيب. سا فا ايتر اون تري تري بون فيديو. سي بيان ايفيدامون هبطو لايكيو لا فيديو، تابوناو في لاشين يوتيوب، و ابخي جينيريك غادي نبداو في الفصل الاولاني ان شاء الله. الفصل الاولاني اي بيان ايفيدامون غادي نهضرو سور مون ايكيب دو كور بيان سور لي مرسيدس. بيان ايفيدامون اون بيس لي حتى شي واحد ما كان كيتصورها، ميم با او ميم با كاع لي زورديناتور لي انجينيور لي عندهم ما كان كيتصور حتى شي واحد بلي غادي تكون عندهم كاع هاد الريس بيس هادي. لي دو مرسيدس كانوا في لي دو لين بروميير ديال لا كورس. لويس هاميلتون الى بو انه يربح لا دوزيام بلاص فهاد لو غون بري هذا، يكون ماشي الكراش او لا لو فيلر اللي طرات لجورج روسل، كان بامكانهم انهم يكونوا جوج بهم سوغ لو بوديوم، اي سا دوفون لي فيراري، دوفون لا ريد بول دو بيريز، اي اوسي دوفون لي استون مارتين اللي درنا بهم بوم فهاد البدايه ديال لا سيزون. بيان ايفيدامون لويس هاميلتون كان قريب انه يربح، وحاجه اخرى بلي لويس هاميلتون كان قريب انه يربح 0.1 سكوند اللي فرقاتو ما بينات ماكس فيرستابن، بيان ايفيدامون افيك كاع لي ريد فلاغ ولي سيفتي كار اللي طراو في لاكورس. ان بون مومون كو جي با فلوغي صراحة، وتوحشت هاد القضية، داكشي علاش في هاد لو فاست الثاني فغادي ناخدكم معايا كوم سي جيتي اون تران دو فلوغي. بوغ هاد الفاست الثاني فغادي نهضرو بيان ايفيدامون على كاع لي سيفتي كار، كاع لي ريد فلاغ، كاع لي بيناليتي اللي تخداو sur toute cette la première safety car خرجت لنا باسكو شارل لوكلير اللي فيه جميع الفرنسيين تعصبوا في هذه القضيه هذه ولي مونيكاسك بيان ايفيدامون. شارل لوكلير في لو 3 فيراج كونتاكت افيك لانس ترول اللي صراحه ما كان تلفظ ديال حتى شي واحد، وبالنسبه ليا كان تلفظ ديال فرناندو الونزو. فرناندو الونزو كان في الانتيريور، لوكلير كان في الاكستيريور ديال لو فيراج، و لانس ترول كان لوست. فرناندو الونزو الى ان بو ديكالي سور لا غوش تلاقى مع لانسترول، لانسترول باش يهرب منه الى اوسي ديكالي ما شافش لوكلير. لوكلير مسكين هو اللي خدا اكثر ديال الدامج، فتلاح فلو غرافيي وحلو ليه الروايد. بيان ايفيدامون اون كورس هي تيرميني بور لوي، اي دونك سيفتي كار باش يخرجوا هاد لافواتور. بيان دونك لو 8 تور فين انه بان مسيو اليكس البون اللي كان داير اون كورس اللي هي مانيفيك صراحه، اللي تي 6ام جون، الحاجه اللي يقدر يحلم بها ميم لا سيزون ديرنيير، ما كانش كان دار 6ام في سبا فرانكو كورشون، مي ما كانش خدا لي بوان ديال سيت 6ام بلاص، الوغ كو لا كان بوحديتو صراحة كان بإمكانه أنه يمشي يقلب على هاد لا سيزيام بلاص، مي مالوغوزمون ما تكتبش ليه. إلا في أون كغوس فوت في لو فيراج، لو تخوازيام فيراج، فا دونك خرج سور لو غرافيي، إلا بيتي سون إيلرون أفون إي سون إيلرون أريا، دونك دوكو كورس تيرميني بور لوي. خرجنا دو غرافيي سور توت لا بيست، إي دونك ريد فلاغ بيد ما أن لي كوميسار يدخلو ويخرجو لنا كاع داك لو غرافيي لي ils ont jugé très très dangereux pour les pilotes. Ou sérieusement, أحسن حاجة vu la safety اللي كتحاول أن توصل لها la formula من هنا القدام. وابخي سا ان بتي ريستارت فين أن لويس هاميلتون كان هو الأولاني صراحةً devant Max Verstappen. et après bien évidemment trois tours مورا ما أنهم تلقوا لهم le DRS. فبيان ايفيدامون لا بيس ديال لا ريد بول اللي بوكو بلو سوبيريور كو لا بيس ديال لي مرسيدس. ماكس فيرستابن ا ريبري لا بروميير بلاص ديال هاد لا كورس. هادي لا كورس بقات غدا مزيان حتى لاب 55 فين ان بيان ايفيدامون كيفين ماغنوسن الى فوتو ستارو اريير دون ان مور. بيان ايفيدامون سيفتي كار هي باش بداو باش يحاولوا انهم يخرجوا ديك لا غو ويسينو ان كي معاك يخرج من لا بيست، مي فيو كو شافوا بلي لي ديغا كانوا كبار، حاجه اللي حنا سبيكتاتور ما شفناهاش، خرجوا ان بتي ريد فلاغ لو 3ام دو سيت سيونس. فيرست ار بريمي فيراج دوزيام فيراج بير غاسلي كان خرج شي شويه على اليسار ديال لا بيست. استيبان اوكون الا في اون اوبورتونيتي بغا يدخل على اليمين، بيان ايفيدامون بيير غاسلي ما شافوش 100 بوان بور، دخل عنده دونك ضربو دخلو بجوج بهم في الحيط.
Et voilà, la course des Alpines a été foutue. Et encore un petit red flag pour faire sortir les deux voitures. Ils ont causé beaucoup trop de dommages. Free start des la course. Bien évidemment, Max Verstappen a rassuré la première place. Lewis Hamilton a rassuré. Sur ce troisième fast radin hadro, bien évidemment, à monsieur Valtteri Bottas. Valtteri Bottas, dit pour 2h33 de course, mais je n'ai ni rien. Ça a été la course dialo plutôt lonely. La stratégie dialo quand genre, à la fin de la course, une petite P11 de très très solide avec son coéquipier qui a pris 2 points de la 9e place. Mais d'après lui, il a dit que c'était une course qui était très très médiocre et donc, bah, bien évidemment, avec ses stratégies, avec les safety cars et les red flags, خربقات له شويه la course. Donc, malheureusement, ما قدرش انه يخرج كاع داكشي اللي يقدر في هذه la course. هذا الفاست الرابع غادي نهضروا بيان évidemment على les 5 secondes اللي خدام monsieur Carlos Sainz في la fin ديال la course. Alors, la fin de la course, les derniers tours, bien évidemment, l'après start, quand Monsieur Lance Stroll a le start d'Yellow, croge un petit peu sur le premier virage, croge à l'extérieur sur le vibreur, Carlos Sainz, bien évidemment, ou donc à 5 secondes de pénalité, 5 secondes de pénalité que moi, Carlos Sainz, Ferrari, juge qui n'est pas du tout nécessaire à l'âge, parce que bien évidemment monsieur Lenstor ou les Khoujbra ou Jadakhul ou bien évidemment t'laqam à Carlos Sainz, parce que Carlos Sainz restait vraiment les points de la course, parce que là le restart a fait juge le tour, donc pour un 5 secondes à celui qui est derrière, c'est juste impossible, oublie hein. même la Red Bull n'a pas pu le faire hein. On prend la Red Bull comme référence mondiale. Même la Red Bull n'a pas pu le faire. Alors quand 5e, il a pris 5 secondes de pénalité, il est devenu 12e. Monsieur Max Verstappen, il a redalé les 5 secondes de pénalité dès le mauvais placement en flagri, il a redalé les 5 secondes, il va directement à la 8e place. Alors ma katarhamch en bref had red flag par la كيفاش كتاخذ une pénalité après un red flag, je sais pas, ما كترحمش vraiment هاد القضيه. Et donc bien évidemment fa غادي نحاولوا ان غادي تحاول فيراري ان ما غادي ندير والو, فيراري غادي تحاول انها تمشي تهضر مع رائفيه تقول لهم اشطره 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 pour انهم يحيدوا اليوم هاد لي 5 سكوند دو بينيتي ديال مسيو كارلوس ساينس ويرجع ياخذ لي 10 بوين دو لا 5ييم بلاص. الخامس بيان ايفيدامون غادي نهضروا على مسيو سيرجيو بيريز. سيرجيو بيريز اللي شحال واحد قال بلي ما يقدرش كاريمون انه يدير اون رومونتي ديني دو ماكس فيرستابن, اي بيان جو بو فو دير كي لا في ميم ميور. الوغ بور ماكس فيرستابن فريس ديال السعودية العربية شنو كان دار, فمن البي 15 كان طلع حتى البي 2 اللي عطاتو 13 البلاص اللي ربح. اما مسيو سيرجيو بيريز فهاد لا كورس فمن البي 20 حتى البي 15 اللي عطاتو 14 البلاص ديال الرباح, بيان ايفيدامون الى دونك في بيان بلو ميور كو مسيو ماكس فيرستابن. Alors avant la fin de cette vidéo, غادي نخليكم avec un petit bonus. Lewis Hamilton vient de battre un nouveau record du monde. Il est en F1 depuis 17 saisons maintenant et full la saison qui s'égale au moins un seul podium, donc 17 saisons avec 17 podiums consécutifs. Ça prouve encore plus que c'est juste the greatest of all time du sport, le goût. Mais tu vois là, Schumacher, la télé, bien évidemment, si on compte le ratio de victoire de Mick Schumacher et le ratio de victoire d'Yel Lewis Hamilton, je pense que Schumacher, il est un tout petit peu plus haut. Mais Lewis Hamilton, il reste alors the greatest parce qu'il a battu plein de records du monde. Il a battu le record du monde des victoires, le record du monde des fastest lap, le record du monde des pole positions, le record du monde des podiums. Il a juste tout tué. Je pense que Benis Belia, il peut sortir de retraite. Je pense que Hidashi Legitimati, il est légitimati les victoires d'Yel. Toute la grille, derrière Lewis Hamilton. Mardi, je ne suis même pas le 100, alors que Lewis Hamilton, il est à 103, peut-être à 104. Enfin, je vais te rejoindre la vidéo.
Que puis-je dire? Sept championnats du monde. Il veut prendre sa huitième. Moi, je veux aussi voir cette huitième. Ça m'a fait du mal 2021, Salah Hassan. Ça m'a fait moins mal, Salah Hassan, 2022, vu que Makhach Kedebs déjà le titre de champion du monde. Mais 2021, Salah Hassan. Pour lui, pour moi, pour Gaannes, les qualités, bro, Mercedes. Donc, quand je me suis dit, la huitième champion du monde, et que ça a été retraité, je retraite, mais à l'autre, il y a le modèle de sport, il y a le modèle de fashion, et que ça a été retraité, nous, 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 y compris lui. Donc voilà, la famille, je vous fais un message, dites-le like, pour que vous puissiez vous abonner à la vidéo, Inch'Allah, bye.